تنهنجو پيء شادي جي لاء نه مڃيندو. ڪيئن نه مڃيندو؟ حڪومت اعلان ڪري ڇڏيو آهي، جنهن سان وڻي شادي ڪر. ڇوڪرا ڇوڪرين سان ڪرن ٿا، منهنجي ته توسان محبت آهي، مان توسان شادي ڪندم. هل وٺي هلائين ٿو ابا ڏي. الائي ڪاڏي آ؟ ابا ابا. ها. اڌ وڏي ادي کي خبر پئي ٿي؟ نه. انهي نه کدڙي سان شادي ڪري ڇڏي. ڇا؟ انهي کدڙي سان شادي ڪري ڇڏي. کدڙي سان؟ ها. هي ته اسان جي خاندان ۾ نڪو ڪپرائيندو. اسان جا وڏا خانداني ماڻهو آهن. هو چار چار شاديون ڪندا آهن، سو به ڇوڪرين سان. اخ هي وري کدڙي سان شادي ڪرايان، منهنجو ته نڪ ڪپرائي ڇڏيو. هڪ ڪمايو ڪونه، ٻيو شادين تي زور اٿس. مان به ڇا ٿو ڪري سگهان؟ ان سان ٻه پاڻي ٿين ٿا. آهي ڪٿي؟ هيڏو اچي پيو روڊ سان هاڻي. روڊ سان؟ ها. پنهنجا ٻار روڊ سان ڪيليون اچي پيو. ها. هنن کي ته حياء ڪونه آهي، ڪو لڄ ئي ڪونهي ڪا. نئين شادي ڪئي اٿئي، روڊ سان اچي ٿو. گاڏي واري ته نه کنيو اچي پيو ٻار. نه نه پنڌ پيو اچي. پڪ اهو انهي سان پنندو پاڻ مان کي ائين لڳي ٿو اهو روز ئي ڪندو. سو ملي ڇڏيو منهنجو يقين ڪر. ڇو ڀلا ابا نه مڃيندو ڳالهه هل ابا کان آشيرواد وٺ. ڇا آهي ڇا آهي شروعات وٺ ڇا آهي واڻيو آهيان مان. ابا ڳالهه ٻڌ حڪومت جو اعلان ٿيل آ داداگيري نه ڪر هون ابو آن بابا جوتو لاهي وٺ باقي جيڪو آ نه شادي مان هن سان ئي ڪندومانء بابا ڳالهه آ مان سڌي. خاندان وارن کي ڇا جواب ڏيندم. خاندان وارن کي تون ڇڏي ڏي، خاندان وارا پاڻ جنهن سان وڻن شادي ڪن ٿا، اسان هڪ مس پسند جي شادي ڪيون ٿا، انهي تي به توکي اعتراض آ. بابا مان انهي ڳالهه کي نه مڃيندم، هتي سڀاڻي خاندان آ، وٽ سٽ آ، سڀاڻي گيل ڇليا ٿي، تون بس شادي ڪري جان معنيٰ ڪري. توکي خاندان جي عزت پياري آ، مگر پنهنجي پٽ جو پيار توکي پيارو ناهي ها نه؟ هي ڏس ڪيڏي سهڻي سيوتي آ، الله جو قسم آ. ٻڏي نه ميو آهيان، شادي ڪئي ٿي، ٻڏي مريان وڃي اتي ڪو غوطو کايان. ڇو ٻڏي مران، ڇورا ڇورن سان شادي ڪن ٿا، مان جو هن سان شادي ڪيان ته پوء انهي ۾ ڪو عيب آ؟ بس هاڻي مان تان ٻنهي تي اين سي ڪٽرائي تان ٻنهي کي ٻڌرائيندم اڄ کان پوء مان تنهنجو پيء نه آهيان. خدا جو من ائين نه ڪر. پيء نه آهيان مان تنهنجو. پر ڇو؟ ڇا جي ڪري؟ ڀلا شادي ڪرڻ تي ڪو پابندي آ؟ بين آ ڇا؟ بين ناهي گهٽ ۾ گهٽ مون کي ته ٻڌائين ها. بابا حڪومت اجازت ڏني آ نه بس تون کي به اجازت ڏيڻي آ اڄ بس. بابا مان شادي جي اجازت نه ڏيندم پهريون مان ڪنوارو ويٺو آهيان تون شادي ڪري آئين ماڻي مري کي ڪل گهڻا ڇهه مهينا گذريا آهن تون وري ٻي شادي ڪري آيو آهين ڇو ڙي. ابا تنهنجو به بندوبست ڪنداسين هن جي وڏي ڀيڻ ويٺي آ اها راضي آ تون دلجاء ڪر اڳ ۾ تنهنجو ڪم لهرائي شادي ڪرائي پوء مان پاڻ هل منهنجي شادي ته هاڻي ٿي وئي نه هاڻي بس نه هاڻي بس ٿيڻ کي ڇا ٿو ته ڪري سگهجي ويهه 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 ٿڌو ٿي ويهه. بس معنيٰ خانداني معنيٰ نڪو سان تون ڪٽرائي ڇڏيو آ. نه ٿيندو ڪجهه به هروڀرو توکي ته اصلي صفا اصلي ته پريشر تنهنجو وڌي ويو آ. بوتل بوتل گهر ويهه ته تون ويهه ته سهي هتي گڏ ابا سان ويهه هي ڏس ڪيڏي ناهي ماشاءالله ڏس هٿڙا ڏسيس بس ماشا ته ڪاٿي پڙهي ٿي. تنهنجي خدمت ڪندي، زور ڏيندي، توکي ماني پچائي ڏيندي، هر سک ڏيندي، تون دلجاء ڪر. پڪي ڳالهه آ نه. پڪي تون دلجاء ڪر. ماني پچائي ڏيندو. بابا اسان جون گهر جون ڪجهه شرطون ٿي. قبول آ شرطيون قبول ڪندي جڏهن مان چيم نه سڀ بس. شرطون قبول ڪندي. قبول ڪندي بلڪل. قبول ڪندي. ها پوء صحيح آ سڀاڻي کان پوء ها ها وي آء پي ماشاءالله ها بس بس. گهڻو نه ڪر نئين ڀيڻ ويڏي خوبصورت ها هوندي. اڃا هن کان وڌيڪ آ. دلجاء ڪر توکي پسند ايندي. سڀاڻي کان پوء اهو ڍور ڪون ها خبر پئي ته ڇوڪري پسند جي شادي ڪئي آ. وليمو ڪندي؟ ها ها. واه واه. ڊانس ڪر مان ڏسان هتي. تون ڊانس ڪر تون خوشي تنهنجي ڪيئن آهي. ها ڏلي پازراري او چپي جا بناني او منهنجو رال بڻجي آيو خير سان ها. اها مانجي پيء جي خوشي اندر مان نڪتي. واه واه. هونء لعنتي ري توکي ڪو سڱ ڏي ئي نه پيو. چڱو ڇو تون پنهنجي منهن سان پاڻ وڃي شادي تڏهن ڪئي. ته چيم پنهنجو موڪارو ملم وٺي آيم نه باقي هونء ته تون وٺي ڏي ئي نه. مولا توهان کي خوش ڪندو آباد هجو بس. ها.